بہاولپور گلوہ پولیس چیک پوسٹ ءِ سرا سلاہ بندیں ملزمانی ارش، ملزمانی تیرگواری ءَ چہ دو پولیس اہلکار ٹپی۔ بہاولپور گلوہ پولیس چیک پوسٹ ءِ سرا سلاہ بندیں ملزمانی ارش، ملزمانی تیرگواری ءَ چہ دو پولیس اہلکار ٹپی۔ گیشیں تفصیلات ءَ زانیں بشیر بلوچ ءَ چہ۔ جی بشیر بلوچ۔ جی بالکل، شکارپور ءِ تھانہ ٹاؤن چکل ءِ حدود ءَ ہم کہ استیں گلوہ پولیس چیک پوسٹ سرا نامعلوم مسلح ملزمانی فائرنگ، فائرنگ نتیجہ ہم کہ استیں دو پولیس اہلکار بدھائینگا ہما کہ استیں ملزمانی تیرگواری وجہ ءَ کہ استیں زخمی بیثگ، زخمی بی اہلکار ہم کہ استیں معشوق علی بلوچ و یک کہ استیں رجب علی نام کہ استیں بدھائینگ بیگا۔ جرین زخمی اہلکاران کہ استیں لاگی تعلقہ اسپتال ءَ منتقل کتو ہمان کہ استیں فرسٹ ایڈ دیگ بیثہ۔ وتی وشیں گندوخان بدھائینان ردوں واقعہ پرا کہ استیں فوری طور پولیس ءِ مزنیں نفری کہ استیں جائے واقعہ وقوع ہندا کہ استیں ہما چیک پوسٹ را پولیس و شروع جنیں تہ حملہ آوریں ہما پولیس سرا کہ استیں حملہ کنوخائیں ملزمانی گرفتاری خاطرا کہ استیں علاقہ ءِ ناکہ بندی دی کھسی ہیں۔ جنیں تہ ہما ملزماں کہ استیں پولیس اہلکاراں کہ استیں سرکاری اسلحہ ہما لٹ پھل کھنائی پرا کہ استیں ہما فرار بیگا ہم کامیاب بیثو۔ جی بانک۔ باز باز منت وار بشیر بلوچ۔